وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 100-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى ئىنساننىڭ يارىتىلىش تەبىئىتى دېگەن ھەقتە بولىدۇ. بۇ ھەقتە بىز دەرسىمىزنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس بىلەن باشلايمىز. عن أبي هريرة رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: ما من مولود إلا يولد على الفطرة، فأبواه يوحدانه أو ينصرانه أو يمجسانه، كما تنتج البهيمة بهيمة جمعاء، هل تحسون فيها من جدعاء؟ ثم يقول أبو هريرة رضي الله عنه: أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فطرة الله التي فطر الناس عليها، لا تبديل لخلق الله، ذلك الدين القيم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: ھەرقانداق ئادەم بالىسى، بارلىق ئادەم بالىلىرى تۇغۇلغان چاغدا ئىسلام دىنى ئۈستىگە تۇغۇلىدۇ. ئاتا-ئانىسى ئۇنى يەھۇدىي قىلىدۇ، ياكى ئاتا-ئانىسى ئۇنى ناسارا قىلىدۇ، ياكى ئاتا-ئانىسى ئۇنى مەجۇسىي قىلىدۇ. خۇددى بىر ھايۋان، يەنى بىر چارپاي ساق-سالامەت، ئەزالىرى تولۇق، ئۇنىڭدا ھېچقانداق كېسىكلىك، مەلۇم كەمچىلىك، نۇقسانلىقلار يوق، ئەزالىرى سالامەت تۇغۇلغانغا ئوخشاش، مانا مۇشۇنداق ئىسلام دىنىدا تۇغۇلىدۇ. سىلەر شۇ ھايۋاندا بىرەر كەمتۈكلۈكنى، يېتەرسىزلىكنى كۆرۈۋاتامسىلەر؟ دەپ پەيغەمبىرىمىز شۇنداق دېدى. ئاندىن بۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالەتتە، يەنى مۇشۇ ھەدىسكە مۇناسىۋەتلىك ھالەتتە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈرە رۇمنىڭ 30-ئايەتتىكى مۇنۇ ئايەتى كەرىمىنى ئوقۇدى. سىلەر ئىنسانلارنى ئاللا ئۇنىڭ ئۈستىگە ياراتقان، ئۇنىڭ بىلەن ياراتقان ئاللانىڭ دىنىغا ئەگىشىڭلار. ئاللانىڭ دىنىنى مۇستەھكەم ئېسىلىڭلار. ئاللانىڭ ياراتقىنىنى ئۆزگەرتىشكە بولمايدۇ. مانا بۇ ئىنسانلارنى ئاللا ئېنىڭ بىلەن ياراتقان بۇ ئىسلام دىنى ئەڭ توغرا دىندۇر. ئەمدى ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنىغا قارايدىغان بولساق، ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى كۇپرى ئارىلاشمىلىرىدىن، مەسىيەت كىرلىرىدىن، سۈكەلگەن ناچار ئادەتلەردىن خالىي بولغان پاكىزى، سالامەت، پاكىزى، ساغلام تەبىئەت بىلەن ئەڭ چىرايلىق شەكىلدە ئىنساننى ئاللا ياراتقان. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ ئىنساننىڭ دۇنياغا كېلىشىدە قايسى خىل تەبىئەت بىلەن كېلىدىغانلىقى، ئاللا ئىنساننى قايسى خىل تەبىئەتتە ياراتقانلىقى ھەققىدە پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىنى سۆزلەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، ھەرقانداق ئادەم بالىسى تۇغۇلغاندا مۇنىڭ پاكىزى، ساغلام تەبىئەت بىلەن ئىسلام دىنى ئۈستىگە تۇغۇلىدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتكۈل ئىنسانىيەتنى ياراتقاندا تەۋھىدنى قوبۇل قىلغۇچى، ئىسلام دىنىنى قوبۇل قىلغۇچى قىلىپ ياراتقان. شۇڭا بىر بالا، بىر تۇغۇلغان بالا ئەسلى مۇشۇ تۇغۇلغان، يارىتىلغان تەبىئىتىدە قويۇپ قويۇلسا، ئۇ ئۆز تەبىئىتى بىلەن قويۇپ قويۇلغان چاغدا ئۇ ئۆزىنىڭ بۇ ساغلام، پاكىزە تەبىئىتىدە داۋام قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، يەنى ئىسلام دىنىدىن باشقا بىر دىننى ئەسلى تاللىمايدۇ. بۇ ھەقتە ئىمام قۇرتۇبى رەھىمەھۇللا مۇنداق دەيدۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم بالىلىرىنىڭ قەلبلىرىنى ھەقنى قوبۇل قىلىشقا لايىق قىلىپ ياراتقان. خۇددى ئىنساننىڭ كۆزىنى كۆرۈشكە لايىق قىلىپ، ئىنساننىڭ قۇلىقىنى ئاڭلاشقا لايىق قىلىپ، يەنى كۆزدە كۆزنى كۆرۈش ئىقتىدارى بىلەن، قۇلاقنى ئاڭلاش ئىقتىدارى بىلەن ياراتقانغا ئوخشاش، قەلبنى ھەقنى قوبۇل قىلىش ئىقتىدارى بىلەن ياراتقان. ئەگەر مۇشۇ ئىنساننىڭ قەلبى مۇشۇ ئاللا ھەقنى قوبۇل قىلىشقا لايىق قىلىپ ياراتقان مۇشۇ شەكىلدە داۋام قىلسا، بۇ ھەق دىننى تاپىدۇ، يەنى ئىسلام دىنىنى چوقۇم بۇ تاپىدۇ، باشقا بىر دىنغا ئەگىشىپ كەتمەيدۇ. خۇددى ئىنساننىڭ كۆزىمۇ، قۇلىقىغىمۇ باشقا بىر تەسىر كۈچ تەسىر قىلمىسا، ئىنساننىڭ كۆزى ئەسلى كۆرۈلۈۋاتقان ھەرقانداق مەرئىياتلارنى كۆرىدۇ. ئىنساننىڭ قۇلىقىغا باشقا بىر تاشقى كۈچ تەسىر قىلمىسا، ھەرقانداق ئاڭلايدىغان نەرسىنى ئاڭلىغانغا ئوخشاش. دېمەك، ئىنساننىڭ تۇغۇلغاندا ئىسلام دىنى ئۈستىگە تۇغۇلىدىغان ساغلام تەبىئەتلىك تۇغۇلىدىكەن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىنسانغا تاشقى كۈچنىڭ تەسىر قىلىدىغانلىقى، كېيىن دۇنياغا كەلگەندىن كېيىن باشقا كۈچلەر بۇ ئىسلامنى قوبۇل قىلغان تەبىئەتنى ئۆزگەرتىۋېتىدىغانلىقى ھەقتە مۇنداق دەيدۇ: فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، ئۇ بالىنىڭ ئاتا-ئانىسى بالىنى يەھۇدىي قىلىدۇ، ئەگەر ئاتا-ئانىسى يەھۇدىي بولسا، ياكى ئۇنى ناسارا قىلىدۇ، ياكى ئۇنى مەجۇسىي قىلىدۇ. دېمەك، ئاتا-ئانىلىرى يەھۇدىي قىلىش يا مەجۇسىي قىلىش يا ناسارا قىلىش ئىشلىرىنى ئاتا-ئانىسى ئېلىپ بارىدۇ. ئەمدى بىزنىڭ بۇ يەردە دىققىتىمىزنى تارتىدىغان يەنە بىر نۇقتا قايسى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام أبواه يسلمانه دېمىدى. يەنى ياكى ئاتا-ئانىسى ئۇنى مۇسۇلمان قىلىپ تەربىيەلەيدۇ دېمىدى. ئاتا-ئانىسى يا يەھۇدىي قىلىپ تەربىيەلەيدۇ، يا ناسارا قىلىپ تەربىيەلەيدۇ، يا ئوتقا چوقۇنىدىغان مەجۇسىي قىلىپ تەربىيەلەيدۇ دېدى، مۇسۇلمان قىلىپ تەربىيەلەيدۇ دېمىدى. چۈنكى ئۇ بالا ئەسلى تۇغۇلغاندا ئىسلام دىنىغا، ئىسلام دىنى ئۈستىگە تۇغۇلغان بولغاچقا، شۇڭا بۇ ئىبارەتنى سۆزلەنمىدى. بالا تۇغۇلۇپ بولغاندىن كېيىن بالىغا ئاتا-ئانا ئۇنىڭغا تەسىر كۆرسىتىدۇ. بالا ئۇنىڭدا ئۆسۈپ چوڭ بولغان مۇھىت بالىغا تەسىر كۆرسىتىدۇ. شۇڭا ئاتا-ئانىسى ئۇنىڭغا بەزىدە يەھۇدىيەتلىكنى ئۆگىتىپ، ئاخىرىدا ئۇنى يەھۇدىي قىلىپ تەربىيەلەپ چىقىدۇ. ياكى ناساراقلىقنى ئۆگىتىپ، ئۇنى ناسارا قىلىپ تەربىيەلەپ چىقىدۇ. ياكى مەجۇسىيەتلىكنى ئۆگىتىپ، ئۇنى مەجۇسىي قىلىپ تەربىيەلەپ چىقىدۇ. نېمىدۇر ئۇ بالىنى ئەسلى مۇشۇ كۇپرى ئارىلاشمىلىرىدىن، مەسىيەت كىرلىرىدىن، خاتا ئادەتلەردىن سالامەت بولغان، خالىي بولغان پاكىز ساغلام تەبىئىتىدىن ئۇنى ئۆزگەرتىۋېتىدۇ. خۇددى ئىنسانلار ئەيىب نۇقساندىن سالامەت ھالەتتە، ئەزالىرى تولۇق بولغان ھالەتتە، ھېچقانداق نۇقسانلىق بولمىغان بىر چارپاينى خۇددى قۇلىقى كېسىك، بۇرنى كېسىك ھالەتتىكى ئۆزگەرتىۋاتقانغا ئوخشاش، مانا مۇشۇ ئىنساننىڭ تەسىرى بىلەن بۇ بالا ئۆزگىرىپ كېتىدۇ، بالا ئۆزگەرتىۋېتىلىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ بالىنىڭ ئەسلى تۇغۇلغاندا ئىسلام دىنىنى قوبۇل قىلىدىغان ھالەتتە تۇغۇلسىمۇ، بۇنىڭ مۇشۇ تاشقى كۈچلەرنىڭ، ياشىغان مۇھىتلارنىڭ، ئاتا-ئانىسىنىڭ ئۇنىڭغا تەسىر كۆرسىتىپ، ئۇنى ئۆزگەرتىدىغانلىقىنى ناھايىتى روشەنلەشتۈرۈپ بېرىش ئۈچۈن بىزگە بۇنىڭغا بىر مىسال قىلىپ بايان قىلدى، كەلتۈردى. نېمە دېدى دېسە، ئەيىبتىن ساغلام بولغان، ئەزالىرى كامىل بولغان، ئېنىڭدا ھېچقانداق نۇقسانلىق بولمىغان بىر چارپاينى ئىنسانلار ئۇنىڭدا ھەر خىل نۇقسانلىقلارنى، كەمچىلىكلەرنى پەيدا قىلىدۇ. خۇددى قۇلىقىنىڭ كېسىلىشىگە ئوخشاش، قۇلىقىغا ئەنسىرىش دەيدۇ، ھەر خىل سەۋەبلەر بىلەن قۇلىقى كېسىلىدۇ ياكى بۇرنى كېسىلىدۇ. ئىشقىلىپ، شۇ ھايۋانلار ئەسلى تۇغۇلغاندا قۇلىقى ساق، بۇرنى ساق تۇغۇلسىمۇ، ئىنسانلارنىڭ تەسەررۇپاتىنىڭ جەھەتىدىن شۇ ھايۋانلاردا كەمتۈكلۈك ھاسىل بولغانغا ئوخشاش، ئىنسانمۇ ئەسلى تۇغۇلغان چاغدا مۇشۇنداق ھەر خىل كۇپرىلىقتىن، ئانىڭ ئارىلاشمىسىدىن، مەسىيەتلەردىن مۇشۇنداق خالىي ھالەتتە ساغلام تەبىئەت بىلەن دۇنياغا كېلىدۇ. ئاندىن كېيىن يەھۇدىيلىق بولسۇن، ناسارالىق بولسۇن، مەجۇسىيلىق بولسۇن ۋە ئۇنىڭدىن باشقا ئەھۋاللار بولسۇن، بۇ نۇقسانلىقلار شۇ ئاتا-ئانىسىنىڭ تەسەررۇپاتىنىڭ جەھەتىدىن، ئۆسۈپ چوڭ بولغان مۇھىتىنىڭ تەسىرىدىن مەيدانغا كېلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىزگە ناھايىتى ئېنىق چۈشەندۈرۈپ بەردى. ئۇنىڭدىن كېيىن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى مۇشۇ سۈرە رۇمدىكى ئايىتىنى ئوقۇدى. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأقم وجهك للدين حنيفا فطرة الله التي فطر الناس عليها، لا تبديل لخلق الله، ذلك الدين القيم، ولكن أكثر الناس لا يعلمون. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دېدىكى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سىز ۋە سىزگە ئەگەشكەن كىشىلەر، سىز مۇشۇ ئىسلام دىنىغا، ھەق دىنغا يۈزلىنىڭلار. سىلەر ئاللاھنىڭ دىنىغا يۈزلىنىڭلاركى، ئاللاھ ئىنسانلارنى ئەنە شۇ دىن ئۈستىگە ياراتقان. ئاللاھنىڭ ياراتقىنىنى، ئاللاھنىڭ دىنىنى ئۆزگەرتىۋېتىشكە بولمايدۇ. مانا بۇ ئاللاھ ئىنسانلارنى ئېنىڭ بىلەن ياراتقان بۇ ئىسلام دىنى ئەڭ توغرا دىندۇر. لېكىن ئىنسانلارنىڭ كۆپىنچىسى بۇنى بىلمەيدۇ، دېدى. يەنە مۇشۇ دەرسىمىزگە مۇناسىۋەتلىك بولغان ھەدىسلەردىن يەنە بىر ھەدىس. ئابدۇللاھ ئىبنى ئابباس رازىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىنغان ھەدىس. عن عبد الله بن عباس رضي الله عنهما قال: سئل رسول الله صلى الله عليه وسلم عن أولاد المشركين، فقال: الله إذ خلقهم أعلم بما كانوا عاملين. ئابدۇللاھ ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئۇ مۇنداق دېدى: رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشرىكلەرنىڭ بالىلىرىدىن سورالدى. يەنى مۇشرىكلەرنىڭ مۇشۇ كىچىك بالاغەتكە يېتىشتىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بالىلىرىنىڭ جەننەتكە كىرىش ياكى دوزاخقا كىرىش، يەنى جەننىتى بولۇش ياكى دوزىخى بولۇش مەسىلىسى ھەققىدە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورالغاندا، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مۇشرىكلەرنىڭ بالىلىرىنى ياراتقان چاغدا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ قىلىدىغان ئىشلىرىنى ناھايىتى ئوبدان بىلىدۇ. ئۇلارنىڭ شۇ يۇغىنىغان چاغدا، بالاغەتكە يەتكەندىن كېيىن نېمە ئىشلارنى قىلىپ، جەننەت ئەھلىنىڭ ئەمىلىنى قىلىپ، دۇنيادىن جەننەت ئەھلىنىڭ ئەمىلى بىلەن كېتىدىغانلىقى يا دوزاخ ئەھلىنىڭ ئەمىلىنى قىلىپ، دۇنيادىن دوزاخ ئەھلىنىڭ ئەمىلى بىلەن دۇنيادىن كېتىدىغانلىقىنى ئاللاھ ئوبدان بىلىدۇ بۇنى، دەپ شۇنداق دېدى. ئەمدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممە نەرسىنى ئاللاھ ياراتقان. ئاللاھ ھەممە نەرسىنى يارىتىپ، ئۇنىڭغا تەقدىر بېكىتكەن ۋە ھەم ئۇنىڭ قىلىدىغان بارلىق ئىش پائالىيەتلىرىنى، قانچىلىك ياشايدىغانلىقىنى، نەلەردە ۋاپات تاپىدىغانلىقىنى، رىزقىنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى، ئۆمرىنىڭ قانچىلىك دېگەندەك قىلىدىغان بارلىق ئىش پائالىيەتلىرىنى ئاللاھ ئۆز دەرگاھىدا بۇنى يېزىپ بولغان. ئاللاھ جەننەتكە جەننەت ئەھلىنى تەقدىر قىلىپ بېكىتكەن، دوزاخقا دوزاخ ئەھلىنى تەقدىر قىلىپ بېكىتكەن. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ، ئاللاھ ئۇلاردىن رازى بولسۇن، ساھابىلىرىگە بەزىدە نۇرغۇن مەسىلىلەر ئۇلارغا مۈشكۈل بولاپ قالاتتى. شۇنداق مەسىلىلەر دۇچ كەلگەندە ئۇلار رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا شۇ مەسىلىلەرنى چۈشىنىش، شۇ مەسىلىلەرنىڭ پەتىۋالىرىنى ئېلىش ئۈچۈن مۇراجىئەت قىلىپ كېلەتتى. بۇ ھەدىستىمۇ ئابدۇللاھ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ مۇشرىكلارنىڭ بالىلىرى ھەققىدە، يەنى مۇشرىكلارنىڭ بالىلىرى بالاغەتكە يېتىشتىن بۇرۇن، ئۇلار بالاغەتكە يېتىپ، ئۇلارنىڭ ئىش پائالىيەت قىلىپ، كىرامەن كاتىبىندىن ئىبارەت پەرىشتىلەر ياخشىلىقىنى ۋە يامانلىقىنى ئۇلارغا يېزىدىغان بىر ھالەت شەكىللىنىشتىن بۇرۇن، كىچىك ھالەتتە ۋاپات تېپىپ كەتكەن مۇشرىكلارنىڭ بالىلىرى ھەققىدە سوئال سورالغان. سوئال سوراپ ئۇلار دېگەنكى، يا رەسۇلۇللاھ، مۇشۇنداق مۇشرىكلارنىڭ ياكى بىزنىڭ مۇشرىك ۋاقتىدىكى بالىلىرىمىزنىڭ دېگەندەك مۇشرىكلارنىڭ بالىلىرى ئۇ جەننەتكە كىرەمدۇ ياكى دوزاخقا كىرەمدۇ، مۇنداق كىچىك ئۆلۈپ كەتكەن بالىلىرى، ئۇلار تۇغۇلۇپلا ئۆلۈپ كەتكەن، ھېچقانداق بىر يامانلىق قىلمىغان بالىلار ئۇ تېخى دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام جاۋاب بەرگەنكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى ياراتقاندا ئوبدان بىلىدۇ. ئەگەر ئۇلار بالاغەتكە يەتكەن بولسا، چوڭ بولغان بولسا، ئۇلارنىڭ قانداق ئىشلارنى قىلىدىغانلىقى، ئۇلار مۇسۇلمان بولامدۇ ياكى كاپىر بولۇپ ئاتا-ئانىسىنىڭ دىنىدا قېلىپ قالامدۇ، يەنى ياخشى ئىشلارنى قىلامدۇ، يامان ئىشلارنى قىلامدۇ، بۇنى ئاللاھ ئوبدان بىلىدۇ. شۇنىڭغا ئاساسەن ئاللاھ ئۇلار، ئەگەر ئۇلار ياشىسا، ئاللاھ ئۇلارنىڭ نېمە ئىشلارنى قىلىدىغانلىقىنى بىلگەنلىكىگە ئاساسەن، ئەنە شۇ ئىلمى بىلەن ئاللاھ ئۇلارنى جازالايدۇ ياكى مۇكاپاتلايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ ئىشى ئاللاھنىڭ ئىلمىگە تاپشۇرۇلىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بولغان، بولىدىغان، بولمايدىغان، ئەگەر بىر نەرسە بولسا قانداق بولىدىغان، قاچان بولىدىغان، قايسى شەكىلدە بولىدىغانلىقىنى ھەممىسىنى بىلگەنلىكى ئۈچۈن، شۇ ئۇلارنىڭ ئىشى ئاللاھنىڭ ئىلمىگە تاپشۇرۇلىدۇ، دەپ پەيغەمبىرىمىز شۇنداق دېگەن. ئەمدى مۇشۇ مۇشرىكلارنىڭ بالىلىرى ھەققىدە، مۇشۇ مۇشرىكلارنىڭ كىچىك بالىلىرى، ئۆلۈپ كەتكەن بالىلىرىنىڭ ئەھۋالى قانداق بولىدىغانلىقى ھەققىدە ئىمام نەۋەۋى ئۆلىمالىرىمىز بۇنى ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ دېگەن. بىر كۆپ سانلىق ئۆلىمالار مۇشرىكلارنىڭ بالىلىرى ئۇلار دوزاختا بولىدۇ، ئاتا-ئانىسىغا ئەگەشكەنلىك نۇقتىسىدىن دەيدۇ. ئاتا-ئانىسى مۇشرىك بولغاندىكىن، كاپىر بولغاندىكىن، بالىلىرى بالاغەتكە يەتمىگەن ھالەتتە كىچىك ۋاقىتتا ئۆلۈپ كەتكەن بالىلىرىمۇ دوزاختا بولىدۇ دېگەن. ئەمما بىر بۆلەك ئۆلىمالار بۇلار بۇ مەسىلىدە توختىغان، تەۋەققۇپ قىلغان. يەنى بۇلار بۇنىڭ ئىشى ئاللاھقا دەپ، بۇلارنىڭ ئىشى ئاللاھقا تاپشۇرۇلدى دەپ، مۇشۇ يۇقىرىدا سۆزلەنگەن ھەدىسىمىز بويىچە يەنە بۇلار ھەققىدە ھۆكۈم چىقارمىغان. ئۈچىنچى تۈرلۈك ئۆلىمالار بۇلار، ئىمام نەۋەۋىنىڭ قېشىدا مۇشۇ ئۈچىنچى تۈرلۈك ئۆلىمالارنىڭ پىكرى ئەڭ توغرا قارىلىدۇ. بۇلار، بۇ كىچىك بالىلار جەننەت ئەھلىدىن بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما من مولود إلا يولد على الفطرة دېدى. يەنى ھەر قانداق بالا تۇغۇلغاندا بۇ ئىسلام ئۈستىگە تۇغۇلىدۇ دېدى. شۇنىڭغا ئاساسەن بۇلار ئەھلى جەننەتنىڭ قاتارىدىن بولىدۇ دېگەن. ئەمما بۇ مۇشرىكلارنىڭ بالىلىرى توغرىسىدا بۇنىڭدىن باشقا نۇرغۇن ھېلىقى كۆز قاراشلار بار. بەزىلەر دەيدۇكى، قىيامەت كۈنى ئۇنىڭدىن ئىمتىھان قىلىنىدۇ دەيدىغانلار بار. بەزىلەر دەيدۇكى، بەزى دەلىل، ھەر بىرسىنىڭ ئۆزىنىڭ دەلىللىرى بار ئەمدى ئۆلىمالارنىڭ ئوتتۇرىغا قويغان. يەنە ئۇنىڭدىن باشقا بەزىلەر ئۇلار جەننەت ئەھلىنىڭ خىزمەتچىلىرى بولىدۇ دەيدىغانلار بار. ھەر خىل ھالەت. بەزىلەر ئۇلارنى توپىغا ئايلاندۇرۇۋېتىلىدۇ دەيدىغان قاراشلارمۇ بار. ھەممىسى ئۆزگىچە تۇتۇق بىر دەلىللەرنى ئوتتۇرىغا قويغان، ئەمما كۆپ سانلىقى ئىمام نەۋەۋىنىڭ قارىشىدا مۇشۇ ئۈچ توختىغان. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلەيدىغان بولساق، بۈگۈنكى دەرسىمىزدىن شۇنى چۈشىنىمىزكى، ئىنسان بۇ تۇغۇلغان چاغدا كۇفرى ئارىلاشمىلىرىدىن، مەسىيەت كىرلىرىدىن، ناچار ئادەتلەردىن سالامەت، ئۇنىڭدىن خالىي، ساغلام تەبىئەت بىلەن تۇغۇلۇپ، بۇنىڭغا ئاتا-ئانىسى ۋە ياشىغان مۇھىت ئۇنىڭغا تەسىر كۆرسىتىدۇ. ئەگەر ئاتا-ئانىسى، يەنى مۇھىت، ئاتا-ئانىسى تەسىر كۆرسەتمىسە ياكى ئۇنىڭدا ياشىغان بىر مۇھىت ئاندا بىر كۇفرى بولۇشىغا ياكى باشقا بىر دىنغا كىرىپ كېتىشىگە تەسىر كۆرسەتمەيدىغان مۇھىتتا ياشىغان بولسا ياكى ئاتا-ئانىسى ئۇنىڭغا توسالغۇ قىلمىسا، بۇ ئىسلام دىنىدا چوڭ بولىدۇ. ئىككىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بارلىق ئەمەل قىلغۇچىلارنىڭ نېمە ئىشلارنى قىلىدىغانلىقىنى ئاللا ئىلمى ئەزىلىدە ئوبدان بىلىدۇ. شۇڭا دۇنياغا كېلىپ ئەمەل قىلغان ئىنسانلارنىڭ ئەمىلىغۇ يېزىلىدۇ. ھەتتا تۇغۇلۇپلا ئۆلۈپ قالغان ئىنساننىڭمۇ دۇنيادا ياشىغان بولسا نېمە ئىشلارنى قىلىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ئوبدان بىلىدىغانلىقىنى بۈگۈنكى دەرسىمىزدىن ئۇقۇۋالالايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى جەننەتكە لايىق، جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان شۇنداق ئەمەللەرگە مۇۋەپپەق قىلسۇن، جەننەتكە لايىق ھالەتتە ياشاشقا نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.